ما تم الاختيار الفرنسي هذا خارج عن نطاقنا. ثانيا مسألة التنقل. اللي فيه شفنا واحد من دي بون ميساج عندهم لي زيدو شابين، لكن المشكل هو لو كوتي تكنيك ارتستيك. خلال هذه الاخطاء l'administration du festival maintient bien sûr cet atelier. Chaque année, à chaque édition, on va lancer l'opération. Bien sûr, on va apprendre de nos erreurs. Il y a eu des erreurs. Tout le monde est conscient. Moi, le premier qui a encadré l'atelier, j'avoue qu'il y a eu des erreurs. Mais il s'agit d'un atelier. Donc les jeunes ont appris beaucoup de choses. Moi, je suis très fier d'eux parce qu'ils sont allés vraiment plus loin dans leur objectif. انا صاحب الفيلم القلب النابض ويتني تسبر الانجلي. هذا الفيلم جاء نتيجه ثمره ورشه الورشات اللي دارهم لنا في النسخه الثانيه من مهرجان البحر الابيض المتوسط، حيث اداره المهرجان رافقتنا طيله سنه كامله من تحضير سيناريو ديكوباج تكنيك تقسيم تقني الى تصوير الفيلم ثم المونتاج.